رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا كل شيء خلقناه بقدر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر إنا كل شيء خلقناه بقدر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر في مقعد صدق عند مليك
في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. في مقعد صدق عند مليك مقتدر. في مقعد صدق عند مليك مقتدر. في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق
بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. ما شاء الله. اللهم زد فزد. بارك الله، بارك الله في صوتك يا شيخ. ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار ما شاء الله. وخلق الجان من مارج من نار. ما شاء الله. بارك الله. فبأي آلاء ربكما تكذبان.
ما شاء الله بارك الله في صوتك يا شيخ. رب المشرقين ورب المغربين رب المشرقين ورب المغربين رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان. नाराए तकबीर, नाराए तकबीर, शान मोहम्मद मुस्तफ़ा, अज़मत कुरान, अज़मत कुरान, खिलाफत राशिदा. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان. بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. كلا
أن رآه استغنى إن إلى ربك رجعا صدق الله العظيم. माशा आप हजरात ने कुरान करीम की तिलावत सुनी है कारी सुलेमान हबीब साहब से। अल्लाह पाक इनके इल्म अमल के अंदर बरकत अता फरमाए। अब बिला के साथ किसी ताख़ीर के अपनी इस महफ़िल के आखिरी मेहमान खुसूसी सानिया कारी अब्दुल बासित रहमतुल्लाहि ताला अलैह, शम्सुल क़ुर्रा, नजमुल क़ुर्रा, फ़ख्रुल क़ुर्रा, उस्ताज़ुल क़ुर्रा, फ़ज़ीलतुश शेख कारी अब्दुल बासित असलम साहब जो गुजरांवाला से तशरीफ़ लाए हैं, मैं इंतहाई अदब और पूरे एहतराम के साथ दावत सुखन देता हूँ कि वह माइक पर तशरीफ़ लाएँ और अपनी खूबसूरत आवाज़ के साथ तिलावत कुरान पाक से हम सब के सीनों को मुनव्वर फरमाएँ। और अल्लाह पाक ने इनको एक बड़ी आवाज़ दी है, ये कारी कुर्रा भी हैं, तिलावत भी करते हैं और अल्हम्दुलिल्लाह ये सनाखान मुस्तफ़ा भी हैं। और तिलावत के साथ साथ आखिर में इंशाअल्लाह हमें कलाम भी सुनाएंगे। मैं इनकी खिदमत में मुल्तमिस हूँ कि माइक पर तशरीफ़ लें और हम सब के क़ुलूब व ज़हान को मुनव्वर फरमाएँ।